أب قارنا خدوز بحال عدة توليدو يدو قم كوسدو أبز فتنو الجزء ثم هتادرات بتشكانه بأدرجة نيافيت أما أكل عدو بتشكانه كثير نشعبيات هون مذكرتاسي ولا حنت يلان مذكرتهم باتع نسأل الله منا خمي يقولون زعنوا أسمع خمي يقولون زعنوا نسأل الله منا كاميرا لا تريكم هلا بس بدرجة أقرأ واردن مساء سلام كورات تخطاطلتي كما يمسيكم لمون كم تلمود استفلاليو هادشتي هابريتاتاتن خمون استفلاليو مسلسات يزولكم قريبا لخو نتا ميديا حدث خوهم سا سبسكرايب مقوار نتا مدونا نجمر امنا لمانت مدمنا خمتا فلم ازراخم مستفلاليو هادشتي هابريتاتات يهزركم قريبا زلخو كاب امدما لومي نبزها سواز زسنبدن خمون بتعم زهزنه مسنبد زخون هابريتاي بصحنا زلو يافيت زتوحاله تهتي 18 زخونه ودي لومي بتعم بزهزن منقدي مستقتله يتحبروا زلوا مالتيون إذا منتي أبي خبط بخميخة تقتلوا زل عملي لما أنت مدمنا بس في غورينا خمون وفي زولون أي مونيكاون استفلاليو مثل تاتيهم وتيهم زلون أي نشن قالوا تن استفلاليو حدشتي حبريتاتن خمون بوليتيكا وجودات مزناق مثل تاتن هي هزلكم قريبا زلخو حدشتهم ساس أهواتي لايك بمقبار سبسكرايب بمقبار بنتعمل مدمنا نجمر اسكا كما جمر خونا دما ناي نش مثل تقطاتنا نملس حدش حبريتا مزناق زخونة حبريتا أيو هزلنا قريبو زلو أبزو قداي زلكم مريتو حسابكم عبطاكم تعرفونا إذا تريوا زلكم تيون جرماز بالتيكتونات أكاونت كاب قدامي كفال كتاب 10 شوعات خفال ببناتو خفال جرا مس حدا سب زقبرتو حدار زقات أما شجر زقات أما مكرا بمرؤو صبو جرا جليزاتو ريو كسب حدا بخلت مليون نحنت فيديو حدا بخلت مليون نحنت فيديو اندابرو بزحت إثيوبيان كاف ما نتحزم شيري بولو بزحت ما بزعبقى يزاروا قالهم استعرفوا من اختي بفلاي اب حدا سب كم زي كونكا نافلتكا تدغاغامي جيجا اندافت سمي ولا فقرات كلخا تمرعاو مستمرعاو يغير لك مستمرعاو ما تغفى بزح ما نغرات تقبر صادما كغير لك تسمو مع قندي كم زساقيكا حما نغر كم زغبركاسي بتعميو حدغنيا مو زي كونكا سب انداراغا غير لك مغزع بفلاي ديك انستيو كنت قد فوقت كده لك بقى زيد لي كاسب باقو كنت رحقو قال لك هيلاقيا تزقات اما زانتات نقر مالتيو بمنو ابيتو تقرينيا ترجمه ابيتو بيجري انه ابيتو اتيكم ريو بفلاي ديك انستيو مارالو ديك تبعاتيو انكم عين حما بحري نغي هلوكم تطنققوا تمهاروا مالتيو سا زحلفتو مالتكن بقى سب كتنقق كبلالو سيكا ابزيكون ريليشن شيب غزيغا من قتال عدمغا مقتال جيجا يبن بالي مالتي بزح سب ما بزعبا زاربالو ابزي يقربلكم 10 شوعات خفال ابزي كنغركم ايكنيتهم زدليكم قد ابيتو باتيكم كتريوهم تغريهم ببزعي شركة بال سلاتريوا زلهم كن انتا يلكم منالبات كي تتراطروا انتا يمخانو بزعبا حدارا بزعبا هيوتا مخانو نغركم قالنا مالتيو لايك يترسعوا أيسألنا بروح سنبت يغني ذي. زجرم يمشيم أبز تيك توك زبال زين ريون زين سمعون يلن بتعمي زجرم اسكاب بمقص لما مونيكا ويت لو ميزة بحلفتها ملقتي على مدب استخدمتنا الملس بتعم مزراجين قبول استفراليو زعباتات على إلى تزارون يرى مالتيو اسكت ناتا مثل ما تخطاتنا الملس أحواتي. كاميرا لا تريكم هلا بس بدرجة أقرأ واردن مساء مسحق وهنا وثاق يعني حمد شيء ما برب تكال مركب كلنا بأيين دي ذات شيء ما فرق وري إياك يزارب كلنا قرآن هيدا غزارب الله ما بقى دسيلني ولا أخلق ولا شيء ولا أخلقه أنا أخلق ولا ذاك إذا سما فرق مش رئية ولا دعي حد يساتني تولي صبق يرى يسرحني هذا لا قولي لما تعراري وانيرم تخاخلوا وانيرم أنا مصمم قصيلة واي بيلا قريله يجيكم بحكر ترجعوا وليلا توصل أصلا أيا ضرب معنا الزرب أيا تصقي معنا الزرب أتولع لهم واحد جوا كل وان كنا بنا منه نا يدري الزمد أو تلخوا الكل ويتبلعوا نحن استقدر تترفنا عنا أبلعوا أزايدكم كمان هبوا أزايدكم هبوا تصقام يلا ترديكم ده حسات بستخ أفكار عطج بقى بلعنا يلا ناس يقبرنا جنزب حواتنا بلعنا جنزب كلا يبلعنا
أبزي نواص خلنا كبنتال كوست حوي صص حفتي قال حفتي كنقول كلنا ززد مزد دواص وحواتنا ناتنا تتمس حجي تعدي حتى من صايا درار حسخ معكور بازلات نعال بازليوس أيها تصقاي بازليوس تتمس حجي سلسة بازليت سالسايكم بازليت أيها سرار بازليت أيها تصقاي بازليوس 5 سنتيم كتواصل لا يدخلوا مترن زماننا يزاربوا بازلين غير أفكم كيسكعكم بالمقصال أبا زحزو جنزب ولا حد يلا اتجنزب اتناي كيف تجنزب أبجزاي استواص أيقنا أبو ملو جزا استواص أب شوعات جزا دي قالت تواص أنا يجفتي كل خناتات مصر أخوه أبجزاي تواص بأبشودن زنبرت قال تواص نبرت بمنقد صابري تواص بحسيرو أبجزاي تواص بملو زي كاب زي نايتي أبجزاي تواص بملو 37 شح يورو كل أخ حسيبون يرو كل أخ حسيبو حجتا باتانا يشودن كتلوخ حسيبه أورد لي خاطو أنا مريتين غير خاطو طواب بالله زين جنزب زين عين الخنينا كسبت سماميعهم لا يهز بس لزغونة جنزب كسبت سماميعهم حراي بحسب كنسرحينا يلوم أبدا بعد الهزب مريسو أنت يمكن جزء الله خم دلنا نمن كهو له كم زدل تجنزب نمن كم زأمن كي حتتنا تجنزب كحول ده حسب أطابي له زغرميو اسكا بناي بزناي مونيكا زلكم حساب ريتكم صافونا قدم هجي نهنا بدق انستينا نفلطنا خمز هميت غزاء مالتيو ابن مونيكا كمت نريو زلنا لوم دما زودي زكورو زلو بتامن بزها سوات يدازراربه زلو مالتيو بزخونه تزلو زلو حقون الله ونديو اسكا تمسل تخاتينا نملس تفوتو ويخم اسكا موداتا مسانا صنحو لايك شير سبسكرايب غواركم دما رغزانيا كونو اخواتي غوان سيتي سلت صبقتسي انبسا خسدر لا تحضر وإذن قالوا وعت عدلنياتاتين إذن جايين تتصاوتا أنتم ودي إذن أب كندا أمريكا شويدن سويس هولند أب أوروبا تزنبرس إيه أب كلتا ورحدي أب عمد دين جلس يقولنا إذن ناي جايين تتصاوتا ماي مسرا بقى كتصبح مع تشغرن ببني لومي نابزي أبلو صباح نابزي بلو صباح كأنا نابزي بلو نيشتي كوي تشغرن جن أتصبح بقى ككن زي أخوات تشغرن زي سنة عمره مش هلكا فاشن وصلوا فاشن شغل أنا إذا حصر نايزن وحي كونن شغل نايزن وحي كونن فاشن كتجبر له لك لو من دحر نخمس بلاتهم نصبح كم زخ تجبر له ندحر صباح نابز قصة دحري نابزي قالن سيتي كنجرك أب شغل خد قداس الله قالن سيتي أب شغل خد قداس الله سبر الكتمشات الله ولا نيجي وحدات كلها سيلا من شغل خد باس الله كنزي قد كتوصلوا لا شغل مالت قد موصاي قال ولا حنت يقولوا شغل مالت نود تبعتاي مسحاب مالتي حتى جزء مستقننكي سغاب زمرت سغاب قلمله ገንዘብ እንደ خفيللو بعت مال እንደ 50 خفيللو عاو يصنح سغاب حخف نابلكي سغاب حخاكين تغبري ايتغبري فتحيو سبعي نمنتاي كوفيل دلو مسخي سبعي نمنتاي كوفيل دلو مسخي نمنتاي ديو نزي قوننا كدي فتحيو جيب بال 50 يورو وا سبعي كاينو كنغركي تمشيت اسبيتي تقونينا حقفو حدرالو تخيدنا متابي قول انت سبيت هابني مشت سبيت هابني تاملخ ابي كتبن خلها مس چوغرات باس هابني مس چوغرات باس هابني تاملخ ابي يلكا بقى حمدا غيرك صولت غيرك ناملخ كبيتاي تابو ناي كنتي سب غريكم سي سيل نجر املخ كله يكالو ديو غريكم توضقوا بجخ انت املخ ابي سلسته مكاين فطر لي زي كون اسو سريح خايد مص قول انت سبيت هابني تاملخ ابي مس چوغرات باس هابني ولا حد سيرخون صقم يبلون ولا دحن حركات تفطر غالن سيتي بچوغرا غيرات تسحبك
እስከ ዘለኩም ሐሳብ ሪተኩም ጻፉና አህዋተይ በመቀጻል ድማ አሜሪካ ሎሚ ዝገበረቶ ኣብ ቬንዙዌላ ወይም ድማ ናይ ሓደ አዲ መራሂ ፕሬዚዳንት ዝኾነ በኻብ አዱ ኸይዳ አውጽያቶ ወይም ድማ አሲራቶ ዘላ ማለት እዩ ዝድማ ብዙ ሐሳባት እዩ አዘራሪው ነይሩ እዚ በኸመይ ኸውን ኸኢሉ ዝልማ ጽቡቅ ገይሩ ታ ሐቀኛ ዝኾነት ምኽንያት ድማ አቅርብልና ሎሴም ሐውና ናታ ምስሊ ድማ ተኸታቲና ንመለስ አህዋተይ ትክክለኛ ምስጢር አሜሪካ ንቬኔዙዌላ አትዮም ንማዱሩ ካውሽታ ስለምንታይ ድማ ንማዱሩ ኸይደም ካብ ሃገሩ ክወስድዎ ክኢሎምን እትቀንዲ መልሲ ኣብዚ ይርከባሉ ማለት እዩ ታ ቪድዮ ባዕልኩም ተኸታተልዋ ብጣዕሚ አሜሪካ ተሰርሑ ዘለው ስራሕ ብጣዕሚ ዝገርም ዝኾነ ዘለኩም ሐሳብ ጻፉና በመቀጻል ድማ ብጣዕሚ ዘህዝን ከምታ ፈረማ ዝገልጽራዩ ብጣዕሚ ንሽተይ ሐውና ተቀቲሉ አሎ ማለት እዩ ኣብ ኤሪትራ ተቀቲሉ ብጣዕሚ ዘህዝን መንገዲ እስከ ኣብዚ ጉዳይ ዘለኩም ሐሳብ ይተኹም ድማ ቦታኩም ጻፉና ያፌት ኣብ ቃራና ኮዶ ዝበሃል ዓዲ ተወሊዱ ኣብ ንሱ ዕድሚ ድማ ወላዲኡ ተኣሲሩ ብድሕሪኡ ሓላፍነት ስድራ ኣብኡ ኮይኑ ትምህርቱ እውን ኣቋሪጹ ንወላዲቱን ምሕጋዝ በረኻ ወፊሩ ገረብ ቆሪጹ ኣፍሒሙ ፈሓም ሸይጡ ቁሩብ ገንዘብ ሒዙ እንዳተመለሰ ይሕግዛ ነይሩ ሓደ መዓልቲ ግን ምስ ብጾቱ እቲ ዘፍሓሞ ዝኣከቦ ፈሓም ጽዒኑ ንሕምብርቲ እንዳኸደ ኸሎ ሸጦ ማለት እዩ ወተሃደራት ናይቲ ከባቢ ተታሒዞም ስለዚ ረዓዱ ድማ ሃዲሞም ቶም ወተሃደራት ነቶም ኣዱግ ንዓዲ ሒዞሞም ተመሊሶም ብድሕሪኡ ያፌትን ብጾቱን የዱጎም ክወስዱ ኣብ ዝፈተኑሉ ግዜ ቶም ወተሃደራት ብጭካኔ በኣድራጋ ንያፌት ኣብ ማእከል ዓዱ ብጭካኔ ቀቲሎም ድማ ንክልተ መዓልቲ ርእሲኡ ኸይልዓል ኣብ ማእከል ዓዲ ገይሮም ቶም ዓዲ ሓዚኖም ጉይሆም ተቆጢዖምን ኣየንጨብጨቡን ነዚ ድፈለጠ እቲ ስርዓት ወተሃደራቱ ሰዲዱ ነታ ዓዲ እውን ብምልእታ ሕሙማ ኣይብል ጥዑያ ኣይብል እንዳገረፈ ኣኪቡ ናብቲ ሕሱም እስር ቤቱ ወሲድዎም ኣሎ ናብ ሓሽፈራይ ዝበሃል እስር ቤቱ ስለትፈልጥዎ እቲ እስር ቤታት ዞም ዓበይቲ ሽማግለ ወለዲ ኣብቲ እስር ቤት ከመይ ከም ዘለዉ ዘኩ ያፌት ሓወይ እንተዝኾን በሉ ኣብ ወዲ 16 ዓመቱ ክቁፀ ርእሱ ኣብ ማእከል ዓዱ ተደርቢ ክልተ መዓልቲ ክከብር ኣዲኡ ክትዝኽትን እዚስ እንታይ ዓይነት ጭካነ ክንብሎ ዶ መን ክፍጽሞ ይኽእል ኢልና ንሓስብ እንታይ ተፈጺሙ ኣብዚ ምቕታል ታሕቲ ዕድመ ዓዲ ብምልእታ ምእሳር ሬሳ ምንክልባት ፍርሒ ምዝራእ ምጽቃት መልሲ ዘይምሃብ ኩሉ እዚ ዓይነት በደላት ተፈጺሙ ዘሎ ኣብዞም ስድራ እዚኦምን ኣብዛ ዓዲ እዚኣ ማለት ስለዚ የሕዋተይ ዞም ህዝቢ እዚኦም ሱቕ ኣይበሉን ፈቲኖም ግን ካብኡ ላዕሊ ክገብሩ ስለ ዘይከኣሉ ሕጂ እውን ተኣሲሮም ይሳቆዩ ስለዚ ነዚ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ኩሉ ግዜ ድምፂ ንኾኖ ንሕና ኢና ምክንያቱ ኣብቲ ዓዲ ዝኾነ ናይ ውሽጢ ዓዲ ይኹን ናይ ደገ ይኹን ዝኾነ ዓይነት ጋዜጣታት የለዋን ዝኾነ ዓይነት ዘመንግስታዊ ትካላት የለዋን ኢንተርኔት የለን ስለዚ ህዝብና ኣጨሚኡ ዘሳቂዮ ስለዚ ድምፂ ንኹኖ ኩላትና ዘም ኣብ ደገ ዘለና ንሕና ድምፂ ምስኮና ኢና ካ ብሙሉእ ዘን ናይ ትሕቲ ዕድመ ዝጣበቃ ናይ ሰብኣዊ መሰል ዝጣበቃ ብሓፈሻት ማሕበራዊ ሰብ ዓለም ክለ ዓለም ብዛዕባ ጉዳይና ክፈልጥን ዝኽእል ማለት ስለዚ ሕጂ ንሕና ሓደራኹም ንላዓል ፍትሒ ንያፌት ንበል ፍትሒ ንብሙሉእ ኣነታ ዓዲ ንበል ስለዚ ኩላትኩም ኤርትራውያን ኩላትኩም ቶም ደቂ ከባቢ ምርሑና ውፁ ፍትሒ ንሕተተሎም ንሕዋትናን ንያፌትን ሓደራኹም ጽኒልኩም ሰማዕኹም የቀኒለይ ያፌት መንግስተ ሰማይ ኣዋርስካ ስድራ ቤት ድማ ሙሉእ ጽንዓት ይሃብኩም የቀኒለይ ንሻዕብያ ትኸውን መዘከርታሲ ወላ ሓንቲ የላን መዘከርቶም ባፅዕ ክንስእለሎም ኢና ከመይ ገይሮም ከም ዘዕነውዋ ኣስመራ ከመይ ገይሮም ከም ዘዕነውዋ ክንስእለሎም ኢና ወለድና ከመይ ገይሮም ደሞም ከም ዘፍሰስዎም ፊልም ገይርና ንሰርሓሎም ኢና መፅሓፍ ገይርና ክንደርሶ ኢና ንወለድና ከመይ ገይሮም ከም ዘዋረድዎም ከመይ ገይሮም 21 ክፍለ ዘመን ከም ዘጥመይዎም ከም ዘባሳጨውዎም ሲ በቃ በፊልም ገይርና ሰሪሕና ደቅና ደቅና ንዓለም بإنجليش يكون بتعلم تسمع قنقة صريحنا سي كن شوطة إنا من نتفليكس سابقل كن زي عن ديزاستر ترى يفلتن سلازي حجي انتهي بالكادة حر مس تشاينا عركنا ثلاث قبرنا إنا
ኤርትራ ክትዓርኽ እግሪ የብላን ኣብ ቻይና ናብ ኤርትራን ዘሎ ናይ ለማናይ ነተኻባይ እንታይ ኢንቨስትመንት ኣሎ እንታይ ወፍርሉ ቻይና መፅያኒ ኤርትራ ንብብዕራይ ዝሓርስ ኤርትራው እንታይ ክትገብረሉ ንብበፅዓኛ ዝኸይድ ናብ ሕክምና እንታይ ክትገብረሉ ቻይና መፅያ ቻይና ማለት ቴክኖሎጂ ማለት ሰዓት ማለት ኮይ ሶላር ማለት ኮይ ዋይፋይ ማለት ኮይ ታገብራ ብምንታይ ክትላፈን ምስ ኤርትራ መፅያ ምስ ቻይና ዓርክነት ስለዝገበርና ምስ ቻይና ዓርክነት ገራ ዘላ አሜሪካ ዓርክነት ዘለዋ ምስ ቻይና ብንግዲ በቴክኖሎጂ بكل ነገር ሲ ኤርትራ ዓርክ ቻይና ክትኮን አይትኽእል ተለቅሓ ትኽእል ያ ውዳ ትኽእል ያ ወላሂ ዓርክ ቻይና እንታይ ማለት ኤርትራ ዓርክ ቻይና ከመይ ላይ ተዓርኽ እስከ መቅፀል ድማ ዝምዕንጅሉ ንብሎ ኣረጋይ ንጌታቸው ረዳ ሚሐ ኸልዩ ፀሪፎ ዘሎ ማለት እዩ ሚሐ እዩ እንዳበሉ ነይሩ ንምንታይ ከምኡ ኢልዎ ዘሎ ዝለሉ መንገዲ እውን ብጣዕሚ መሰቂ ብዝኾነ ዝህቦ ዘሎ ናይ ፖለቲካዊ ርእይቶ እውን ኣብዚ ዘለኩም ሓሳብ ፃፉልና ናቱ ምስሊ ድማ ተኸታቲልና ንመለስ ኣሕዋተይ ጌታቸው ፖለቲከኛ ዘይኮነ ምዃኑ እናተፈለጠ ሱሰኛ ምዃኑ እናተፈለጠ ምስጢር ዘይዕቁም ሚሐ ምዃኑ እናተፈለጠ ሚሐ ባይደው ጌታቸው ናይ ምዕቋር ዝኾነ ፖለቲከኛ ኮይንስ ብስርሑ ምክንያት ዝፈልጦ ሓበሬታ ክዓቁር ዘይኽእል ሚሐ እዩ ኣብ እንዳኸረምቡላ ይዛረቦ ኣብ ኣዳባይ እንዳሻህቡና ይዛረብ ኣብ እንዳመስተይ ይዛረብ እዩ ንመሪሕነት ዘይኸውን ሰብ እናሃለወ ታውዱ ነዚ መልሚዳ ናኩም ዓይነት ሓላፍነት ዘምፀት ግን ብጣዕሚ እዩ ዝሕዝን እቲ ካሊእ ሓደ ከም ስሕተት ኣነ ዝረኣኽዎ ጌታቸው ንባዕሉ ከም ምሁር ገይሩ እዩ ዝሓስብ ከም ፖለቲከኛ ገይሩ እዩ ዝሓስብ ጌታቸው ሰውሉ ብቅድሚ ፀንሖ ዝዛረብ እምበር እንታይ ክዛረብ እንታይ ክሓድግ ኢሉ ኣይና ይኽፍእ ኣይና የጥዕም ኢሉ ኣይና ኢን ህዝብ ዝጎድእ ኣይና ኢን ህዝብ ዝጠቅም ኢሉ ዝዛረቦ ዘረባ ይብሉ ኩሉ ከም ዘለዎ እዩ ዝዝርግፎ ኩሉ ነገር መልክዕ ብዘይብሉ ምሽን ብዘይብሉ እዩ ዝዝርግፎ ስለዚህ ኩሎም ተዛራውን ሕርኢኻም ኮንካስ ናይ ህዝቢ ትግራይ ምስጢር ዝበሃሉ ናይ ህዝቢ ትግራይ ናይ ጅግንነትን ዓወትን ዝበሃሉ ናይ ፖለቲካ ውሳኔ እዩ ብሙሉእ ዘርጊፍዎ እዚ ከዓ ገይጋ እዩ ህዝቢ ትግራይ ዘጥቅዐ ባ ንሕወሓት ዘጥቅዐ መሲልዎ ንህዝቢ ትግራይ ዘጥቅዕ ዘሎ ናይ ህዝቢ ትግራይ ክብርታት ቫልዩ እዩ ድህንህን ኣቢሉ ፍሽዎ ስለዚ ዓብይ ስሕተት እዩ ተሰሓሒቱ ኤኒዌይ ግን ቅድሚኡ ነብርሃም ያየ ዝበሃሉ ናርጋው በርሀ ነርያ ተስፋ ማርያም ብዙሓት ሰባት ስለ ዝረአና ሓድሽ ክኾነና የብሉን ካብ ዕላማ ኣንዳለ ሃይፁ ዝኸደ ዝወደቐ ሰብ ናብ ረግረግ ዝኣተወ እዙይ ካብ ምግባር እንድሕሪ ስለ ዘይበሃል ክብልዩ ኢልካ ስለ ዘይሕሰብ ካልኣይ ኣብይ ኣሕመድ ከዓ እናቆንጨወ እዚኣልካ ተዛረብ እዚኣበል እናበለ ብሓይሊ ስለ ዘግድዶ ግድን ኩሉ ኣለ ዝበሃል ምስጢር ክዝርግፎ ንውር እዩ ግድን እዩ ከምኡ ክኾን ታስሕተት መጀመርታ በገዛ ፍቃዱ ሰተት ኢሉ ኣብይ ኣሕመድ ክወደቕ እንተለያ ታፀግም ስለዚ ጌታቸው ያው ተጠላቂ እዩ ተመራስሒ እዩ ዝወደቐ ሰብ እዩ ስለዚ እዚ በለ ተዛረበ ኢልካ ሓዚ ከም ሓደ ዓብይ ኣጀንዳ ልዕልካ በቃ መዘራረብ ኣጀንዳ ክትገብረውን ዘለና ይመስለኒ ሓይሙ እዩ ዘለት ወዲ እስካዋተይ ትዝብሎ ዘሎ ከመይ ርኢኹሞ ዘለኩም ሓሳብ ርኢቶኹም ፃፉና ሎማዓንቲ ዝነበረትና መደብኩም ተስተኸታተልኩሞ ዝመስል ነይሩ ከምዚኦም ዝኣመሰሉ ዝተፈላለዩ ሓደሽቲ ሓበሬታታትን መዘናጊ ምስልታትን ከምኡ እውን ፖለቲካዊ ጉዳያት ቀዲሞም ናኹም ንኽወስዱ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰባት ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ምዃንኩም እርግፀኛ ኩኑ ብካልኦት መርባት እስካብ ራኸብ በብዘለኹሞ ሰላም ራኽባን ትኾኑለይ ካብ ልበይ እንዳተመነኹ ሰላም ይራኽበና ኣሕዋተይ ቻው